سرمایه‌گذاری یکی از عامل‌های رشد صاحبکاری استحصالی، تجارتی و خرد و میانه به حساب رفته در مهیا نمودن جای‌های کاری نو و اینچنین در تامین بازار استعمالی با محصولات خوش‌صفت وطنی نقش مهمی می‌گذارد. سلام بینندگان گرامی، این برنامه نوبتی صاحبکار است، تقدیم از اداره برنامه‌های اقتصادی، رشد سرمایه و صاحبکاری تلویزیونی تاجیکستان. ما را همراه باشید. سرمایه‌گذاری به ساحه‌های افضلیت‌ناک یکی از راه‌های رشد با نظام اقتصادی ملی محسوب می‌یابد. برای جلب سرمایه و به این وسیله تحکیم بخشیدن اقتصادی مملکت، نهادهای مربوطه چاره‌های ضروری می‌اندیشند. حجم مبلغ سرمایه در 6 ماه سال 2021 به اقتصادی مملکت همگی 309.9 میلیون دلار شتات‌های متحده آمریکایی را تشکیل نموده، از این شماره 135.3 میلیون دلار شتات‌های متحده آمریکا را سرمایه مستقیم خارجی و 174.5 میلیون دلار شتات‌های متحده آمریکا را دیگر نمود سرمایه تشکیل می‌دهد. در جمهوری تاجیکستان جلب سرمایه برای رشد بخش خصوصی یکی از سمت‌های افضلیت‌ناک اقتصادی حکومت جمهوری تاجیکستان محسوب می‌یابد و پیشرفت این بخش در زیر توجه محترم اساسگزار صلح و وحدت ملی پیشروی ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامی رحمان قرار دارند. در این رابطه حکومت جمهوری تاجیکستان پیوسته تدبیرهای اصلاحاتی را راه اندازی نموده، رفتی تطبیق شوی آنها را پیگیری نموده ایستاده است. اصلاحات‌های مهمی که در جمهوری تاجیکستان طی سال‌های اخیر به وقوع پیوستند مربوط هستند به تشکیل فضای فراگیری اینستیتوسیونالی، کاهش دادن سطح سربری مأموری، استفاده نظام الکترونی و دیگر سمت‌های مهمی که برای سرمایه‌گذاران جهت وارد شدن به بازار جمهوری تاجیکستان یک شرایط مساعد فراهم آورده ایستادند. نقش صاحبکاران در رشد اقتصادیات جمهوری تاجیکستان خیلی نظررس است و به رشد صاحبکاری رشد ساحه اقتصادی اجتماعی کشور را تصور کردن غیر امکان است، زیرا صاحبکاران در نوبت اول برای تامین نمودن جایهای نوی کاری، غنی گرداندن بودجه دولت و اینچنین استحصال مال و خدمات‌های برای تامین بازار داخلی و اینچنین با تطبیق هدف‌های استراتژی مملکت پیش از همه صنعتی‌کنی با صورت کشور نقش نظررس دارد. حکومت جمهوری تاجیکستان جهت جلب سرمایه به اقتصادی مملکت اصلاحات را در سمت قانونگذاری‌ها در عمل تطبیق نموده، با این راه فضای مساعد سرمایه‌گذاری را فراهم نموده است. شماره لایحه‌های سرمایه‌گذاری دولتی عمل کننده به حالت 1 سپتامبر سال 2021 در جمهوری تاجیکستان همگی 74 لایحه را در بر گرفته. از این شماره 35 لایحه گرانتی، 6 لایحه قرضی، 33 لایحه هم مبلغ گذاری قرضی و گرانتی را تشکیل نموده است که مبلغ عمومی آن 38.3 میلیارد سومانی را در بر میگیرد. مجموع لایحه‌های سرمایه‌گذاری دولتی در جمهوری تاجیکستان 74 عدد را تشکیل می‌دهد که مبلغ عمومی آنها 38 میلیارد سومانی را تشکیل می‌دهد. در ترکیب لایحه‌های مذکور مبلغ 20 میلیارد سومانی مبلغ‌های گرانتی، 16 میلیارد سومانی مبلغ‌های قرضی و دیگر مبلغ‌ها باشد، یعنی سهم حکومت جمهوری تاجیکستان و دیگر کارخانه‌های دولتی تشکیل می‌دهد. عموما در دایره لایحه‌های سرمایه‌گذاری دولتی مبلغ بیش از 3 میلیارد سومانی اسود کرده شده است که این طبق نقشه قریب که پورا اجرا گردیده ایستاده است و اینچنین در ظرف 8 ماه سال جاری باز برای تطبیق دیگر لایحه‌های افضلیت‌ناک سرمایه‌گذاری کشور مبلغش بیش از 410 میلیون دلار شتات‌های متحده آمریکا برای تطبیق یعنی 17 لایحه افضلیت‌ناک سرمایه‌گذاری دولتی به امضا رسانیده شد که لایحه‌های مذکور به واسطه برای رشد ساحه‌های انفراستراکتوری از جمله ساحه تندرستی، نقلیات، انرژتیک، معارف و دیگر ساحه‌های افضلیت‌ناک را در بر می‌گیرند. سرمایه‌گذاری چی از خارج باشد چی از داخل هرچی بیشتر جلب کرده شود تا اینکه فعالیت صاحبکاران گسترش یابد. ما دیده ایستادیم تحلیل ها نشان میدهند که سرمایه‌گذاری دولتی در بخش صاحبکاری خرد و میانه بخشند صاحبکاری استحصالی زینه به زینه افزایش یافته ایستاده است که این میتواند که در زیاد کردن فعالیت صاحبکاران، زیاد کردن نانگوی مال و محصولاتی که استحصال میکنند و در مجموع زیاد کردن دایره فعالیت آنها زمینه خوب میگذارد. اینچنین سرمایه‌گذاری‌های خارجی نیز جلب شده ایستادند. ما
ба хотири боз ҳам бештар ҷалб кардани сармоягузориҳои хориҷӣ дар соли 2016 дар қонуни ҷумҳурии тоҷикистон дар бораи сармоягузориҳо якчанд тағйиру иловаҳо ворид карда шуд ки ин бевосита заминаи институтсионалӣ заминаи ҳуқуқии ин соҳаро боз ҳам хубтар гардонид то ин ки соҳибкорони хориҷӣ тавонанд ки ба бахшҳои гуногуни иқтисоди миллии мо сармоягузорӣ кунанд. яъне мо имрӯз имтиёзҳои хуби андозӣ дорем барои соҳибкорони хориҷӣ, имтиёзҳои барои ворид кардан ё ки аз ҷумҳурӣ баровардани сармояи онҳо ба таври густурда ва ба таври васеъ дар қонунгузорӣ нишон дода шудааст ва мо метавонем имрӯз ки сармоягузорони хориҷӣ метавонанд дар ҷумҳурӣ дар иқтисодиёти миллии мо сармоягузорӣ кунанд ва аз ин ҳам иқтисоди миллии мо рушд ёбад, ҳам нишондиҳандаҳои макроиқтисодӣ боло раванд ва ҳам соҳибкор даромади худро гирад. дар натиҷаи фароҳам сохтани фазои сармоягузории соҳибкорӣ солтосол лоиҳаҳои сармоягузорӣ афзоиш ёфта, ба ин васила соҳибкории сесолӣ рушд намудааст. шумораи лоиҳаҳои сармоягузории давлатӣ дар 8 моҳи соли 2021 дар ҷумҳурии тоҷикистон ҳамагӣ 17 лоиҳаро ташкил намудааст ки маблағи умумии онҳо 4,65 миллиард сомониро дар бар гирифта, аз ин шумора 3,92 миллиард сомонӣ маблағи грантӣ, 707,5 миллион сомонӣ маблағи қарзӣ ва 22,6 миллион сомониро саҳми ҷумҳурии тоҷикистон ташкил додааст. лоиҳаҳои мазкур беш аз 10 соҳаи афзалиятноки иқтисодиёти кишвар, яъне соҳаи маориф, тандурустӣ, кишоварзӣ, ирригатсия обёрӣ, хоҷагии манзилию коммуналӣ, нақлиёт, экология, ҳодисаҳои фавқулода ва дигар соҳаҳоро фаро мегиранд. ҳамзамон дар зарфи 8 моҳи соли ҷорӣ боз бо шарикони рушди кишвар барои татбиқи 17 лоиҳаҳои афзалиятноки сармоягузории давлатӣ боз 20 созишномаи қарзию грантӣ ва кӯмаки техникӣ ба имзо расонида шудааст ки маблағи умумии онҳо беш аз 4,6 миллиард сомониро ташкил медиҳад ва дар таркиби яъне ҳамин маблағҳои грантӣ 3,9 миллиард сомонӣ, маблағҳои қарзӣ беш аз 707 миллион сомонӣ ва дигар маблағҳо яъне саҳми ҳукумати ҷумҳурии тоҷикистон ва корхонаҳои давлатӣ фаро мегирад. соҳаҳои афзалиятноки иқтисоди миллиро бе ҷалби сармояи хориҷӣ тасаввур кардан ғайриимкон аст. тавассути ҷалби сармоя иқтидорҳои мавҷуда ва истифоданашудаи мамлакат сари вақт кор кард ва ба ин васила ҷойҳои нави корӣ муҳайё ва иқтидори содиротии кишвар таҳким меёбад. ҷалби сармояи мустақими хориҷӣ ба соҳаҳои афзалиятноки иқтисодии мамлакат аз ҷумла ба соҳаҳои истихроҷ 70,8%, ба саноати коркар 1,4%, ба сохтмон 1,1% ва ба дигар бахшҳо 26,7%ро ташкил медиҳад. бо назардошти андешидани тадбирҳои ислоҳотӣ ба ҳолати нимсолаи якуми соли 2021 ба иқтисодиёти ҷумҳурии тоҷикистон беш аз 300 миллион доллари амрикоӣ сармоя ворид карда шудааст ки аз ин маблағ 43%-ро сармояи мустақим ва боқимондаро дигар намуди сармоягузориҳо ташкил медиҳанд. дар баробари ин кумитаи давлатии сармоягузорӣ дар асоси қонуни ҷумҳурии тоҷикистон дар бораи созишномаи сармоягузорӣ вобаста ба имзо расонидани 6 созишномаи сармоягузорие ки маблағи умумии онҳо 5 миллиард сомониро ташкил медиҳанд корбариро идома дода, айни замон 2 созишнома ба имзо расида, дигар созишнома мавриди корбарӣ қарор гирифта истоданд. мин баъд низ дар самти беҳтар намудани фазои сармоягузорӣ ва дастгирии соҳибкорӣ тадбирҳои ислоҳотиро амалӣ намуда дар ин самт чораҳои дахлдорро роҳандозӣ менамояд. дар ҳама минтақаҳо имрӯз нақши соҳибкорона дар бунёди корхонаҳои саноатӣ, дар бунёди мактабу дигар иншоотҳо, сохтмони роҳ, дигар зерсохтҳои иҷтимоии иқтисодӣ баръало эҳсос карда мешавад ва имрӯз бе муболиға гуфтан мумкин аст ки дар шароити иқтисоди бозорӣ рушди фаъолияти соҳибкорӣ яке аз қуввои асосии ҳаракатдиҳандаи иқтисодиёт ба ҳисоб меравад ва агар муқоиса кунем дар ташаккули маҷмӯи маҳсулоти дохилӣ агар солҳои 2000 ҳиссаи бахши хусусӣ махсусан соҳибкорӣ то 30% маҷмӯи маҳсулоти дохилия ташкил медод, имрӯзҳо аллакай нишондиҳанда қариб ки ба 70-80% рафта расида ист. ҳамзамон дар таъмини ҷойҳои корӣ низ қариб 60-70% таъмини ҷойҳои нави корӣ аз тарафи соҳибкорон
تشکیل کرده شده ایستاده است. تامین قوای قابل مهنت با جای کاری دائمی از جلب سرمایه و بنیاد کارخانه‌های بزرگ استحصالی وابستگی زیش دارد. شماره لایحه‌های سازشنامه سرمایه‌گذاری در 6 ماه سال 2021 در جمهوری تاجیکستان همگی 6 لایحه را در بر گرفته مبلغ لایحه‌های مذکور 5 میلیارد سومانی را تشکیل می‌دهد که توسط مبلغ لایحه‌ها 11 کارخانه بنیاد گردیده بیش از 1000 جای کاری مهیا خواهد شد. در دایره قانون جمهوری تاجیکستان درباره سازشنامه سرمایه‌گذاری در داوام سالهای 2014-2021 در مجموع 19 سازشنامه سرمایه‌گذاری به امضا رسانده شد. به حالت فعلی وابسته به 6 لایحه سازشنامه سرمایه‌گذاری در بخش‌های مختلف اقتصادی جمهوری تاجیکستان کاربری ادامه دارد. مبلغ لایحه‌ای تطبیق گردی 6 سازشنامه سرمایه‌گذاری بیش از 5 میلیارد سومانی را تشکیل داده. ثمراناک تطبیق گردیدن لایحه‌های مذکور برای 1000 نفر جای‌های کاری دائمی و 11 کارخانه سمت استحصالی، صنعتی و خدمت‌رسانی مورد استفاده قرار داده می شود. اساسی فعالیت صاحبکاری که به سرمایه وجود داشته نمیتواند، این سرمایه میتواند که از جانب بانک‌های تجارتی، تشکیلات‌های قرضی و صاحبکاران دسترس گردد. اینجا ما دیده ایستادیم که سال از سال قرض‌ها به این سمت زیاد گردیده ایستادند. اینچنین به واسطه دستگیری حکومت کشور به نظر میرسد، مخصوصا بانک‌های تأسیس داده شدند که نگرانده شدند به پیشبرد فعالیت صاحبکاری استحصالی. با این نمودی صاحبکاری خردمیانه مخصوصا امتیازهای قرضی داده شده است در جمهوری. تشکیلات‌های قرضی نسبتاً به صاحبکاری الکی طی 5 سال اخیر تحلیل‌ها نشان می‌دهند که توجهی بیشتر دارند و کوشش به خرج داده ایستادند که در این سمت کارهای مهمی را به انجام رسانند. در طول 30 سال صاحب استقلالی مملکت لایحه‌های بزرگ سرمایه‌گذاری جلب و در عمل تطبیق کرده شدند که با این وسیله هدف‌های استراتژیکی مملکت عملی و صاحبکاری و سرمایه‌گذاری رشد نموده است. سازشنامه‌های سرمایه‌گذاری به امضا رسیده در سال‌های 2014 و 6 ماه 2021 در جمهوری تاجیکستان همگی 19 سازشنامه سرمایه‌گذاری را تشکیل نموده و در 6 ماه سال 2021 6 سازشنامه سرمایه‌گذاری را در بر گرفته است. رقابت پذیری در نظام بانکی در بازار بانکی یکی از عامل‌های اساسی به حساب می‌رود که می‌تواند که دسترسی به قرض‌ها را برای صاحبکاران ساده گرداند. ما دیده ایستادیم که بخش بانکی روز از روز رقابت پذیر گشته ایستاده است. سرمایه خودی بانک‌ها نسبت به سرمایه جلب کرده شده در سرمایه عمومیشان زیاد شده ایستاده است که این می‌تواند که باز هم دسترسی به ذخیره‌های قرضی را برای صاحبکاران بیشتر گرداند. و خودی صاحبکاران امروز چی صاحبکاری خوب چی صاحبکاری میانه در تمام منطقه‌های کشور دیده ایستادیم که زیاد گردیده ایستاده است. حکومت جمهوری برای رشد با نظام سرمایه‌گذاری صاحبکاری به بخش خصوصی توجه خاصه ظاهر نموده برای پیشبرد فعالیت صاحبکاری و سرمایه‌گذاری اصلاحات ساحه را به راه مانده روزنه یگانه را با مقامات دخلدار جهت رشد ساحه عملی نمودند. کاتبات شورای مشورتی نزد پرزیدنت جمهوری اوید به بهتر کردن فضای سرمایه‌گذاری در این زمینه کارهای زیادی را به سامان رسانیده است. رشد بخش خصوصی توسط دستگیری صاحبکاری و بهتر کردن فضای صاحبکاری سرمایه‌گذاری، فراهم آوردن شرایط مساعد برای نمایندگان بخش خصوصی در کشور یکی از جنبه‌های مهم سیاست حکومت مملکت به حساب می‌رود. با این مقصد در دایره فعالیت شورای مشورتی نزد پرزیدنت یک قطار اصلاحات‌های نظررس و مسائل‌های مبرم رشد فضای صاحبکاری و سرمایه‌گذاری گذرانده شده با مرام تطبیق گردیده ایستادند. رقم یکتانی فعالیت صاحبکاری یکی از جنبه‌های اساسی رشد صاحبکاری به حساب می‌رود. بهر بهتر کردن نشان دهنده‌های جمهوری تاجیکستان در رده‌بندی‌های بین‌المللی از جمله رده‌بندی پیشبرد صاحبکاری یک قطار روزنه‌های یگانه جهت به رسمیت دروری فعالیت صاحبکاری، روزنه یگانه برای به دست آوردن اجازت برای فعالیت ساختمانی، برای پیوستن به شبکه‌های برقی تأسیس و فعالیت کرده شدند. از جمله از 1 سپتامبر سال 2020 روزنه یگانه به رسمیت دروری صادراتی، وارداتی و ترانزیتی که تجربه اولین بین کشورهای آسیای مرکزی به حساب می‌رود رسما به فعالیت شروع کرد. برای بهتر نمودن پیشبرد فعالیت سرمایه‌گذاری صاحبکاری در منطقه‌های مملکت با تشبث
کاتبات شورای مشورتی نزد پرزیدنت جمهوری اوید به بهتر کردن فضای سرمایه‌گذاری در نزد مقامات اجرایی حاکمیت محلی شهر و ناحیه‌ها، ولایت‌ها، شوراهای مشورتی تأسیس داده شده است. یکی از سمتایی که در دوره فعالیت شورای مشورتی تطبیق می شود این رشد صاحبکاری در محل‌ها به حساب می رود و تا این زمان در نزد رئیسان ولایت مختار کوهستان بدخشان، ولایت ختلان و ولایت سوخت شوراهای مشورتی اوید به بهتر کردن فضای صاحبکاری سرمایه‌گذاری فعالیت کرده ایستادند. مقصد اساسی شوراهای مذکور این فراهم آوردن شرایط مساعد برای فعالیت صاحبکاران و جلب سرمایه در خود منطقه ها به حساب می رود و از جانب رئیسان شوراهای مذکور تا این جانب یک قطار جلسه ها گذرانده شد و مسئله های بهتر کردن فضای سرمایه گذاری در بخش صنعت سبک، صنعت خوراکواری، زیاد کردن استحصال محصولات وطنی، اینچنین بهتر کردن فضای سرمایه گذاری در بخش تکنولوژی های اطلاعاتی و کمونیکاسیونی یکی از مسئله ها و موضوع های اساسی بررسی شونده جلسه های مذکور به حساب می رفت. در برابر فضای مساعد سرمایه‌گذاری به ساحه‌های افزایش‌یابی اقتصادی مملکت اینچنین پیشنهاد قرض‌های امتیازناک به صاحبکاران یکی از راه‌های رشد صاحبکاری استحصالی و خرد و میانه ارزیابی می‌گردد. حجم قرض‌های داده شده از جانب تشکیلات قرضی مالیوی در ماه‌های ینور آگوست سال 2020-2021 اگر در سال 2020 5 میلیارد و 571 میلیون تومان جدا شده باشد، این رقم در سال 2021 8 میلیارد و 846.9 میلیون تومانی را تشکیل نموده است که نسبت به همین دوره سال گذشته 3 میلیارد و 276.7 میلیون تومانی زیاد می باشد. مبلغ گذاری قرضی یکی از واسطه های اساسی نظام بانکی به حساب می رود. قید کردن ضرور است که اوید به همکاری با صاحبکاران توسط دادن قرض‌ها تشکیلات قرضی مالیوی همه وقت با آماده هستند که به صاحبکاران از جمله به زنان برای رشد فعالیت و تأسیس جایهای نوی کاری فراهم آوردن جای نوی کاری در دایره امکانیت‌های خود و سندهای معیاری حقوقی با در نظر داشت پیشگیری تاثیر خفای احتمالی قرض‌ها پیشنهاد می‌نمایند. مطابق معلومات‌های امور رسمی نظام بانکی در 8 ماه سال جاری از جانب تشکیلات قرضی مالیوی و اقتصادیات کشور 8 میلیارد و 847 میلیون تومانی قرض پیشنهاد کرده شده است که این نشان دهنده نسبت به همین دوره سال گذشته 58.8% زیاد می باشد. حجم قرض‌های خرد داده شده از جانب تشکیلات قرضی مالیوی در ماه‌های ینور آگوست سال‌های 2020 و 2021 سال 2020 3 میلیارد و 649.7 میلیون تومانی، سال 2021 6 میلیارد و 38.5 میلیون تومانی افزایش 2 میلیارد و 388.9 میلیون تومانی را تشکیل داده است. قرض‌های خرد در کشور این هم یکی از سمت‌های اساسی دستگیری صاحبکاری خرد و میانه علل خصوص در ناحیه‌های دوردست کوهستان به شمار می رود. از حجم عمومی قرض‌های داده شده 68.3% به قرض‌های خرد راست می آید که مبلغ آن به 6 میلیارد و 38.5 میلیون تومانی را تشکیل می دهد و نسبت به همین دوره سال گذشته 65.5% زیاد می باشد. از حجم عمومی قرض‌های خرد داده شده تشکیلات‌های مالیوی در 8 ماه سال جاری به صاحبکاران خرد و میانه 3 میلیارد و 217 میلیون تومانی راست می آید که این نسبت به همین دوره سال گذشته 1 میلیارد و 184 میلیون تومانی زیاد است، یا اینکه 58.3% می باشد، یا اینکه از حجم قرض خرد داده شده 53.3% آن به صاحبکاران خرد و میانه راست می آید. با مقصد دستگیری نمودن در سمت صنعت، استحصالات و صادرات با صاحبکاران گوناگون جبهه قرض‌های امتیازناک جدا نموده است که این در عملی شدن دستور سپارش‌های پیشوای معظم ملت و بهر عملی شدن
ҳадафи чорми миллӣ яъне саноаткунонӣ бо суръати кишвар заминаи мусоиде фароҳам меоварад. Танҳо дар 9 моҳи соли ҷорӣ 8.8 миллион сомонӣ ба шахсони ҳуқуқии воқеӣ маблағҳои қарзӣ ҷудо гардидааст. Аз ин қарзҳои ҷудошуда 8.5 миллион сомонӣ ба соҳибкорон ҷудо гардидааст, ки аз ҷониби соҳибкорон зиёда аз 1000 ҷойҳои кории нав таъсис дода шудааст, ки ин дар паст гардонидани дараҷаи сатҳи бекорӣ дар мамлакат заминаи мусоидеро фароҳам меоварад. соҳибкори хурду миёна имрӯз дар миёни занони соҳибкор бо маром рушд намудааст. ҳаҷми қарзҳои додашуда аз ҷониби ташкилотҳои қарзии молиявӣ ба занони соҳибкор дар моҳҳои январ августи солҳои 2020-2021 соли 2020 1 миллиарду 152.4 миллион сомонӣ, соли 2021 2 миллиарду 99 миллион сомонӣ, афзоиш 946.6 миллион сомониро ташкил намудааст. имрӯз раванди наве ба назар мерасад дар иқтисодиёти мамлакат, ки бештар ба унвони соҳибкор зиёд шуда истоданд. Инчунин қарзҳои бонкӣ низ дар ин самт сол аз сол зиёд шуда истоданд. қариб зиёда аз 2 миллиард сомонӣ барои занони соҳибкор аллакай қарзҳо ҷудо шудаги ҳастанд, ки ин боз ҳам ҳамон сиёсати пешгирифтаи ҳукумати кишвар дар ин самтро боз ҳам тақвият мебахшад. аз назари дигар бошад, ҳарчи бештар фаъол гардидани соҳибкорон, ҳарчи бештар аз ҳисоби занон, ин боз ҳам сатҳи бекорӣ, сатҳи таваррум ва дигар нишондиҳандаҳои макроиқтисодиро дар ҷумҳурӣ ба танзим медарорад. қарзое ки аз ҷониби корхонаи воҳиди давлатӣ бонки саноативу содиротии Тоҷикистон саноатсодиротбонк пешниҳод мекардад барои соҳибкороне ки ба фаъолияти истеҳсолӣ машғул мебошанд пешниҳод мегардад, ки имконият медиҳад, ки истеҳсолоти дохилӣ зиёд гардида дар ин замина маҳсулотҳои воридодивазкунанда ва ба содирот нигоронидашуда боз ҳам ривоҷу равнақ ёбанд. қарзое ки ба соҳибкорон пешниҳод гардидааст 9.3 миллионаш ба соҳибкорзанон пешниҳод гардидааст. соҳибкорзанон корхонаҳои хурди истеҳсолӣ ва ё корхонаҳои дигар кушода занҳои бекорро бо ҷойҳои кори нав таъмин намуда саҳми хешро гузоранд. рушди соҳибкории истеҳсолӣ ҳамеша дар меҳвари таваҷҷӯҳи ҳукумати мамлакат қарор дорад. ҳамин аст ки ҳаҷми қарзҳои додашуда аз ҷониби ташкилотҳои қарзии молиявӣ ба соҳибкорони истеҳсолӣ дар моҳҳои январ августи солҳои 2020-2021 агар дар соли 2020 2 миллиарду 97 миллион сомонӣ бошад, ин рақам дар соли 2021 3 миллиарду 264.5 миллион сомониро ташкил намудааст, ки нисбат ба ҳамин давраи соли гузашта 1 миллиарду 167.5 миллион сомонӣ зиёд мебошад. аз ҳаҷми қарзҳои дар ин давра додашуда 65.8% он ба соҳибкорон рост меояд, ки ин нишондиҳанда нисбат ба ҳамин давраи соли гузашта 50.3% ё ин ки 1 миллиарду 947 миллион сомонӣ зиёд мебошад. ба соҳибкорони истеҳсолӣ бошад 3 миллиарду 264 миллион сомонӣ қарз доданд, ки ин нишондиҳанда нисбат ба ҳамин давраи соли қалбӣ 55.7% ё ин ки 1 миллиарду 165.7 миллион сомонӣ зиёд мебошад. аз ҳаҷми умумии қарзҳои додашуда 2 миллиарду 99 миллион сомонӣ ба занҳо рост меояд, ки нисбат ба ҳамин давраи соли гузашта 946 миллион сомонӣ ё ин ки 82.1% зиёд мебошад. аз ҳаҷми қарзҳои низоми бонкӣ 23.7% он ба занҳо рост меояд. ҳаҷми қарзҳои додашуда аз ҷониби ташкилотҳои қарзии молиявӣ ба соҳибкорон дар моҳҳои январ августи солҳои 2020-2021 соли 2020 3 миллиарду 873.4 миллион сомонӣ, соли 2021 5 миллиарду 820.4 миллион сомонӣ, афзоиш 1 миллиарду 947 миллион сомониро ташкил додааст. дар ҳошияи татбиқи бо самари ҳадафи чорumi миллии саноатикунонӣ бо сурати мамлакат соҳибкорию сармоягузорӣ рушд намуда маҳсулоти ватанӣ дар бозори истеъмолӣ афзоиш хоҳад ёфт. ҳамин аст ки соҳибкорию сармоягузорӣ ҳамеша дар меҳвари сиёсати иқтисодии ҳукумати мамлакат қарор дорад. бинандагони гиромӣ ба ин тартиб расидем ба анҷоми барномаи навбатии соҳибкор аз телевизиони Тоҷикистон. барномаҳои дигари телевизиони Тоҷикистон идома доранд. моро ҳамроҳ бошед.